کنی سالگی شعرهای نری حرکت و علیکم السلام وکر کلوب هیچ شرکت بزرگم صد روبله و علیکم السلام صفیه خان
شیرینی لایک رو میزنین. و علیکم السلام. بله هست که میبینم اکا جان.
شعرهای نری حرکت مرمه.
Şehir oynar ya rakam var amadako. Şehir oynar ya rakam var amadako.
شروع ناریا حرکت مرمه. شروع ناریا حرکت مرمه.
şer oynar ya rakat maraman. Що це? Работа не то. Ладно, я ему разрешаю спать, да? Ты ему разрешил спать. Ты.
چرا نری حرکت ها. چرا نری حرکت مرمت برادرم.
Hadi ganto. شرایطی حرکت مرا مرا شرینه خوشم دو سر کردی که بوزه سر شکر شرینه خوشم دو سر کرده که جمعه مرا دو مرا که جمعه خوشم دو سر که شرینه در خبر من گیرم بوزه سر شکر مکه و مرا شرایطی حرکت مرا
Çok duyarlı tamam. خوش است. که بعد قدر چیه می پکرانی خشتون رو بدونم و پکرانی خشتون رو یا حرکت مرا مدرد نویو. زواتایو شروع نرسه وقت مرا ما.
چرا نری حرکت 3 وقت مرا.
شعر öneriye hareket merhametli kanalda Firako. سیواب فکر یوسف جان خوش آمده. پول تمام پرتر من خبرت کنم. خواهیم چه کم بمیخید. ها؟ چه کم بمیخید. رفت از مبینم که یکی بیسابم
ماشینی 12 کن 20 کجا 10 کن 22 3 تا دام 21 کن 23 تا دام یکم دست بوزوندی تو 5 شد جوان رقم 5 اوکی حکیم اکا شما 1200 شد تا برا دو 5 کن ماشینی اوکی یوسف 800 ماشینی اوکی کلو اوکی جون خیلی رقم 600 12 کجا 10 کجا 11 کن 10 کن 11 کن 21 کن 20 کن 21 شد تا 4 اوکی کلوب رو نوشتم شما Azora ise de ki 600 ماشینی اوکی یوسف 11 کن 11 کن 23 کن 21 کن 10 کن 10 کن 10 کن رقم یافت شد چند که یوسف که یوسف یس ماشینی Azora ise de ki kim ne klo 600 رقم یک 22 برد 31 کن 20 کن 20 کن 10 کن 31 کن 22 ده تا 31 ورش لگه هم آمد رو دو شش که جناب رقمی رقم 26 ورق لگه رقمی 6 اکی کلوب نوسه رقمی 10 اکی حکیم اکی حکیم رقم 5 تا میگیریم شد نه میگیریم اکادم 1300 اکا میشه سدیس میکنی 400 اکی یوسف سدیس میکنی اکم نو میشه اکی کلوب نوسه اکا هم نو میشه مریم شروع نمیدن شرکه یوسف دمجه هستی برد تمام کردم
Veren şervener dal şikadamlı mezana şervener uşak ediyon uşako. سه 11 چهار 25 11 6 22 7 11 1 21 2 5 22 رقم 5 6 باشه وطن رقم 6 رقم کلوب نوشته رقم موضوع پروسد ماشینی صدقه سود 7 31 اکن 1 10 اکن 2 21 اکن 3 20 اکن 4 20 اکن 20 اکن 12 تصفیه 1 باشه اکن یوسف یوسف 600 ماشینی صدقه کلوب نوشته 21 اکن 20 اکن 31 اکن 10 اکن 21 اکن 11 اکن 10 اکن 31 باشه اکن یوسف یس ماشینی یوسف صدقه کلوب نوشته زنده باشه اکن 11 اکن 10 اکن 22 اکن 12 اکن 20 اکن 20 اکن 10 اکن 22 شاطن 6 صدقه ماشینی 8 صدقه کی 500 کی 10 اکن 22 اکن 20 اکن 11 اکن 10 اکن 10 اکن 12 22 رقم 1 رقم 1 که کلوب صدقه یوسف 3 صدقه کی 20 اکن 10 اکن 21 اکن 10 اکن 11 اکن 22 اکن 12 22 شاطن رقم 7 یوسف یس ماشینی دو صدقه کی 100 رو بلنده 21 21
11 20 10 21 22 21 22 6 رقم 6 1500 800 نام شکلاتیم 20 taka 12 taka 20 taka 21 taka 10 taka 20 taka 11 21 taka Neyse. Kakin powtórzył. Haberse. Pulta parto. Yalla ikora mezanem barudaro jona kakin pulta parto mereme ka. Hamada bulbul şiray ne? Rafoz mebne bra. Bir puluşamat xonatı. Kamo 600 dolar, kam 600, 400 میشینی 400 کم 1200 کم Meren şiray nereden çıkadan beni özene var. İstiya gata. İstiya gata. 20 taka. 11 taka. 10 taka. 12 taka. 11 4 5 varım. 4 5 اکا جانا 4 5 4 که رقمی 5 که حکیم 4 که کلوم 3 وردرو 900 حرکت Sesadi çıkıyor. Sesadi? Meren şiray ner hamaş medre mikrofonu ver. 600 که کیه 600 کم میشینی 100 که کلوم 100 رو بمیشینی Hamada bu boru bachcho cha. Akşam çandı. رقم 4 5 5 11 6 20 7 20 1 20 12 8 20 Varadrı nehsadası ya gaf varada. Ya gaf vara brato. یک و 7 7 یوسف اکا اختر رقم 1 هیکی کلاب
حمد رشرینا Kanesta neyse derdi. کدام میزنه شده نباشه که جان شما رو بود 11 10 رقم 1 11 شده با رقم یک کلوب. مریم شیرین اردال شکن 400 کی 0 کی سه کن 11 کن 3 تا 10 کن 22 کن 10 کن 20 کن 20 کن 3 10 هاش 14 20 رقم 4 کلوب. 3 400 کی حکیم پس پفتو. Arkadaşlar hesabıma 400 میشین یکی 21 کن 22 کن 11 کن 20 کن 10 کن 20 کن 10 کن 6 و 22 شد Şaka klo. Tak nova kaj ti do sada kaj hakim, kaj supno. یازده کن 21 کن 21 کن 21 کن 10 کن 20 کن 22 کن Bakayım çan. 6 Şaka. Sağ. Ne olmuş şaka ki? Akay su paspaktor. تمام کن 10 کن 21 کن 20 کن 20 کن 22 30 کن 11 34 Bakayım panca akay hakim 400 میشین akay su paspaktor akacım.
خواهشمند از سر حرکت که امروز سرش میکنیم شیرینه. خواهشمند از سر حرکت که امروز سرش میکنیم شیرینه حرکت جان مرما. خواهشمند از سر حرکت که امروز سرش میکنیم شیرینه مرما.
خواهشان دست حرکت میکنم و دوست چکن شیرین مرمه. چیزا بدونم تو پیسادی خیلی زنه. خیلی بچه کنگم چه بینه من یکم بیا که اون دیارمه بسم الله شیره نریه حرکت مرمه شیره نریه حرکت مرمه
شعر هنری حرکت مرمر یه حرکت چه شعر نه ای ساعتای چنده ساعتای 4 باید تاچ میکنیم که چه؟ ای بر کتابیم کو تکسر کتیش که پاتش کچه کتی کدی و خیلی تکتو شواکه شواکه Kim garanti Nasıl? ne seriously. Vallahi. Ej, słuchaj, czekoladę tam chyba gatową wyknie. İnşallah. Beyaz suratlı pıstırsın. Margası da markası da olmaz. Şere nereye alaka? I paranoia ten świt. Şere nereye harekat seva. Boss. Hey. Hey. مردم بخیه میگم تو میلیونری سرمجوی که نه دایو برای میگم در تای پول
نگاه. یه حرکت چرا نه؟
شعرهای نری حرکت مرا من میدونی کوخ دو دار خالی خیلی باید آمان کارم همه بزنیم بده چه چه همه بزنیم قسم نخیر تزیانه گل مونه تمدوی نیستا خود دوره تا تقاطون اکسر چه خیلی خرخیتم باید ما پرم روم شنبه اونجا کارم کلیپشو کردشم تو هنوز کلاش ما گوشم کور شدی همون آمبوش جم آمبوی ها نمی شعرهای نری حرکت چه مرا خواهشم
خوشمندا حرکت کنه بچه رقم ها گیرین و فکر به رقم بمونه بخفه گلم خفه گلم برمی شدی خفه گلم ها میخونیم شعر نری حرکت مرمدکو درگی مول پاپیس جیک دست نیخه خراب بمان بد شعر نری حرکت مرمدکوی من
شیریناری حرکت مرمه برا شدی از من میری شیریناری حرکت اکو
شیرینریا رکتا کویما شیرینریا رکم نرما شیرینریا رکم نرما
مغال نکیو حاجی مغال نکو بگو مغال نکنه نشدی شعره نریاره کن مرمان مغال نکو بله عصبی میکنم حاجی مغال نکو هم مغال کدسته چی ده؟ بلدم قطروغای میخونده آدم چیکار شعره نریاره کده کوی ما مغال نکو هیچ تگه نخونده سن شد والله قطب میخونده
شعر نریا حرکت مرا ملکوی من آنا موخه شدی کوست کنی شعر نریا حرکت برادرای من
شعرهای نری حرکت مرمن شعرهای نری حرکت مردم الحمدلله اشکال نکنه پولدار باشه ها خدا کامتر من نکرد رشکه و کم دو دایده میشه خواهم خودش میبید من ترابطیسم میخوای پولدار باشه ها؟ خیلی پولدار شد در جان بستم خیلی رشکه آخ من روی فوران پولدار شد شعرهای نری حرکت چند من رمدکای ما می نیسین رقمو را میگیریم براتو چی گفتن دارو برچکه؟ ها برچکه سری خیلی خیلی ترمز شد میساز تو کار کردیستی ها؟ برای پولدار شد کار کردیستی کن آخه برای پول گره ها؟ ها من میگم تا میخوای پولدار شوی با کلات مگفتگی نه نه یلوان نه نخ چودرو بوز تموم شد برون دین نیتیم بعد نکن برچکه لاب تاوی جلاب لاب تاوی اگر خوی پولدار شوی کو برچکه شوگا با خارجی ها کن بیده بخیر مردم شد مه پجاوستا بیا بیا دریا دریا بیس پاکاس کن ها لاب تاوی لاب لاب تاوی لاب جلاب لاب تاوی جلاب مه پجاوستا تاوی مه پجاوستا میگه کو لاب تاوی کردو میگه کو زدکو و علیکم السلام سابینکا نمای فیلمینیه ساخیرچه گوده تا خویت که ما نه کجا کجا رفتی تو دل من مرا شرکای نر رکت میکنیم موضوع سر شکیم شرکای نر کجا سریع اما از حکم حکم حکم
دل من تبریک شدی. تبریک شدی. سلام باش. چی نگو؟ مادر این موزیکه رو ایه بیچ خیلیش دکا والا پاراشون دا چه وردی بنا میخدا چی؟ خیلی این دادا ام بچه مکتبی کدام با چند بخر چیه؟ ببین از که بود افرده؟ کنی چبی کنی لوسوشون ببین ولا کم موسو چالا ما پجالوسا که ولا چیه؟ او پاراش شبیه لیباسوشون ها کدی؟ ها؟ چه جامعه کنی بود؟ لیباسوشون دی؟ پارا جام نمیکنی بود یا تا کمر شرق کن با نرخ ارزان شد میخوای رنج روور چی؟ موستان چی موستان؟ BMW X7 چی؟ نه BMW X7 همین XM 580 تا بالا مهری تو بیرون مرا رفتونم نمایی اون چرا عزیزم تو بی خوبه دیدی مرا کجا؟ رفتی تو همه نمایی گیسکو 228 پاک سرخ 30 دیگه شهرمان 230,000 پاک پیچین پرک مطفوریم بختم مرجنو نشدی مطفورینو دام بختم برای شادی بندازه دقت پروتنگه
خاطره طيب. شروع نری حرکت من رمضان من جاوید 23,000 گرسه 1,000,000 میشه. هزاران دوست باشد در من چون تویی. شادی بندازه. برد دهنت شدی که میرم از دنیا ترکم مکن من بی تو بیمارم باشی میرم از دنیا
چی مقال داشتی؟ باز پلانتا چوکاری خاندان شست بگیر. چی مقال داشتی جی؟ مقال نکن. السلام علیکم. تز میگوی و تز میروی خانه خود من که عاشق چشمک شدم من سایه خود تو مثل پرنده گل میزنی روی دلم نه اصلا ندارد حالا که شادی داره خر ندارد مهار دیدم
Naton drogą kardoma, malora, nikopka. Naton drogą kardoma. شعرهای نری عراکن مرامن
ای غنچه دهان بی دندان. میخانه لا
شعرهای نریاره کچم رمت سه وف خواهشن دستر کرده که امروز سرشون که شیرینه ای دادم ای تو بیا که در زمانی mamma. شعرهای نریاره کچم رمت برادرای من شعرهای نریاره کن من رمت ردنویو خواهشن دستر کرده که جنکو میگه امروز سرشون که بچه داده
یخم شعرهای نری حرکت.
Kaşanda sonra kendine kemize saç şeker şerenler. شدی؟ شدی؟ خوبی؟ Tabii benim. ها؟ خواست کتیستی؟ Şerener ya raka. Şerener ya rakat sev hafta marama.
Şeroynar ya rakan marama. شديقه شديقه Şeroynar ya rakaça marama da koyma. Şeroynar ya rakaça marama da koyma.
شیرینری حرکت اکوی من жизнь тик. Sugar. Да. دیگر برای چیکار؟ ها؟ چو کنیم؟ خود برد دالا.
شروع نری حرکت. شروع نری حرکت مرا کوی ما. شروع نری حرکت مرا چه دیگه Kurde. بترسم ندارم. بترسم که گم تمام هوش میره. هر خیلی نداره. شدی. شدی؟ خیلی کردی. گوش افغان میگه اگه اون داری مش میخره هیچ جا میخوام بره هفت میخواد که 13 درجه نش گذاشته.
شیره نریا رکن مرما یه رکلک جمع شرکای نمارم برو او چه دیدی؟ خونه چرکدی؟ کنه امجاد نباشه چی؟ خونه چرکد بود برم خانی کجا؟ بیرونی بیرون نه صدا کجا رفت دیدی؟ اول نپرستی که نتاست گفته نه بگو پرستم وقت نگاه پارتفتون؟ با خدا بگو سه نیسته با الله نگاه من نمیدونم اگر تو نتاته همش میدوختم که نمیدونم نه دادست همون بره شدیشی سیاه کرده باید چیزی هم حرف نداره بگیره پاک داره همه قدر اون تاگی چی بدیش کنه رسیگی بگو چیکار دیدن نگاه کن خواهش ندار سر کاده که امروز سر شکن شدی نه
خواهشمنده از سر کرده که امروز سر شکن شرینه خواهشمنده از سر شرینه
چرا نری حرکت مرا. Hamam panca kintu va her tarafı dolduruyor ku. Ahamcız da gel.
شعر ناری حرکت برای خیلی اون شادی هر دو تعطیلات کنه
شعرهای نری حرکت مرمه. شعرهای نری حرکت اکوی من. خواب آمد اما شما گفت شدی. شدی؟ من خیلی خوب میتونم برادر ساعت برو با وقت میخوام ببین دیویژین بشم.
شیره نری حرکت کجانو
شعرهای نری حرکت شدیو کلمه بچه رو بچه دکر اتاق شود سنگیزه استابا شعر یه حرکت چه برادرای من
یه حرکت شروع نرمارم حرکت میکنیم برادرها جون در رقم 3 و 7 مرم شروع نری حرکت مرم حضرت نویو شروع نری حرکت
Kaçırsak acaba? Hadi kaçırdık çok. جوانار لطفا میرفیم ما چیزا که جای اونو باید کن چیزی؟ دیگه اونجا میره یا جای دیگه کرزی نکن نیستم نه فونکسیونش چیه چیزی مرده؟ فونکسیون شده جان
چکریم برام خامگی ماشاءالله قیمتیش راکه کومبله
شعر نری حرکت مرا شعر نری حرکت مرا که برچکا سایبات کنی Çok adında. سایبات Matya biz okumadıyız. Matya biz okumadıyız. Şu değil. Matya biz okumadıyız. Ridi. Biz ridi. Ey der çeşmet. Sana çok iyi.
شعر يارك Zakładam, ale muszę tam nakazać.
Yarakan maramadako. آخا به دوستم جمیم ما دهنیم مشتبانه مرحمت که جون خوشمنده از سرکه سلام علیکم Sagere çöp parasını var ki berah خورده. جون دو نه پناه بود sagere. من دورنا خدا وقت درنجا آقا Kadın şeker çok kadar şu çıkarıyor şu. خیلی نخوری دورنا کار ندارم دوری تو در Bля. Zarar bana. Azmaniyet, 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 azmaniyet. Me får inte han var så bratschna. Nej, cigarr. Nej, alla trisavago. Canton. Poli. Maşa kanka. Hamma kişisel problem var. Ja, to tam ładno było. Açka totaş açık falan ister belki sonra. Başka bak. Stalker şumuş tekerim. Ya خواهر داریم نداشتن ندارم Oğlum hiç Şaka. Baktı zayıflatmış ayrıca. Boyagon rölçe küçük söz bu ya. Eroni uzbaki bir sofa dokilmeşe kısıyor. Sarı meyra. Ne? Asker dاشتاری
شبیه